بلوچستان ءِ جان سلامتی وزیر رحمت صالح بلوچ ءَ تربت ءَ برجاہ بوتگیں مراگشے ءَ تران کتگ ءُ گوشتگ کہ نیشنل پارٹی سرکار ءَ چہ پیسر جان سلامتی محکمہ ءِ نیم جاور نگیگ بوتگاں، بلے مئے سرکار ءَ اے پڑ ءَ جوانیں گامگیج زرتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ 380 اسپیشلسٹ ڈاکٹرانی ہواری ءَ درستی 2000 ڈاکٹرانی پوسٹ ہالیگ انت کہ زوت پر کنگ بنت۔ آئی ءَ ڈاکٹر اسلم آزار ءَ ہوار ایدگہ ڈاکٹرانی جہد ءُ کوشست ساڑاتگ ءُ گوشتگ کہ ہسپتالاں آسراتی دیگ بیت۔ تربت ہسپتال ءَ ART، HIV ءُ بلڈ بینک سینٹرانی بنگیجی ءَ پد ایڈز ءِ نادراہاں راشن ءُ گد دوچی مشین دیگ بوتگ۔ مراگش ءَ میونسپل کارپوریشن ءِ چیئرمین قاضی غلام رسول، DHO doctor Sajjad دشتی ءُ ایدگراں تران کتگ۔ مئے گورنمنٹ ءِ کہ بنیادی ہما یک پالیسی یے، بیسک انفراسٹرکچر ءِ بحال کنگ، آئی ءِ بحالی ءَ تک آئی ءَ چہ بعد مخلوق ءَ را ایشی رزلٹ رسی۔ اور انشاءاللہ اے گپ ءَ یک سنگتے مایوس مہ بی کہ بازیں کار ڈیلے بوتگاں، بلے آ بیسک نیڈ انت کہ یک صوبہ ءَ آ چہ ٹریک ءَ آؤٹ ایں، یک صوبہ ءِ گورنمنٹ ءِ اقتدار ءِ زورگ وت یک چیلنجے۔ ہما اقتدار کہ تو تلوار ءِ ہما دار ءِ سر نشتگ ئے کہ اے دیم ءَ لیٹ ءَ کپے، آ دیم ءَ لیٹ ءَ کپے۔ اے نیشنل پارٹی ءِ سنجیدہ قیادت ءِ وتی سنجیدہ پیسلہانی ثمر ایں۔ مرچی صوبہ ءِ تہا مخلوق پدا یک نوکیں زندے ءِ واستہ پر امید بوتا۔ اے ڈاکٹر مالک صاحب ءِ بے باک قیادت ءِ بدولت ایں۔ مرچی اگاں بے روزگاری زیادہ ایں، بلے مخلوق بدامنی ءِ شکار بوتا۔ مرچی مخلوق پرامنیں ماحولے ءِ نیمگا ذہنی حوالے ءَ تیار بوتا۔